السلام علیکم، کیا حال ہے ویور؟ ٹھیک ہو؟ امید ہے سارے دوست خیر خیریت نال ہوسو۔ کہیں ہک علاقے دے وچ مشہور ہے کہ جموں نام دا ہک اکلوتا بیٹا ہئی، کہیں والدین دا ہکو پتر ہئی۔ اوندے کنے، اوندے اتے کوئی کیس تھی ڳیا، قتل دا کوئی کیس تھی ڳیا ایویں۔ تے او بیچارہ غریب فیملی نال تعلق رکھدا، او بڑی کوشش کیتی اپݨا صفائیاں ݙیوݨ واسطے کہ یار، اے میݙے کنے کائنی تھیا، میں ایندے وچ ٹوٹلی بے گناہ ہاں، کیونکہ غریب ہئی، کوئی سݨوائی نہ تھئی تے اونکوں جیل تھی ڳئی۔ اور جیل دے وچ جج صاحب نے 40 سال دی سزا سݨا ݙتی کہ 40 سال ہݨ توں جیل گزریسیں۔ تے جس ٹائم اوندے 40 سال جیل دے وچ گزر ڳئے، جج صاحب اونکوں ٻاہر کڈھوائے تے معذرت کیتی اس، یار، آکھے معذرت، میکوں پتہ نہیں لڳیا، جیڑھا اصل مجرم آ، جو اصل قاتل ہئی، او ہݨ پکڑیا ڳئے۔ لہذا اساں جیڑھی تیکوں 40 سال دی سزا ݙتی ہے، اے بس ایویں غلطی نال تھی ڳئی ہے۔ لہذا اوں جج صاحب نے کوئی پیپر تے پین پکڑوائے اونکوں، یار، توں آکھیس اپݨا ہݨ جو جرمانہ گورنمنٹ تے رکھݨ چاہیں یا ساݙے اتے رکھݨ چاہیں، جتنا تیݙا دل آکھے توں ایندے اتے لکھ، اور اساں تیکوں پے کریسوں، یا مطلب گورنمنٹ پے کریسی او تیکوں۔ تے او جموں ہے جیڑھا، او اوندے اتے لکھے کہ جج صاحب، اپݨے قانون دے اتے نظر ثانی کرو، اپݨے قانون کوں کوئی سدھا پترا کرو۔ اے نہ ہووے کہ نیکسٹ ٹائم وت کوئی ٻیا جموں آ پھسے، وت اوندے زندگی دے قیمتی 40 سال ہی تئیں ضائع تھی ونڄن۔ بس باقی میں کجھ نہیں لکھݨ چاہندا۔ شودا رووݨ پئے ڳیا کہ بس ایہو جتنا کرو کہ کہیں بے گناہ دی زندگی نہ برباد تھی ونڄے اتھیں۔ ویسے سارے قانون ایویں ہن، تساں ݙٹھا ہوسی کہ کتنا بے گناہ لوگ ہوندن شودے، غریب طبقے دے سزائیں کٹیندے پن، کہیں نہ سزائیں ہن۔ جیڑھا امیر طبقہ ہے، چاہے جرمدار ہی ہے، مجرم ہی ہے، سکون دی زندگی گزریندا پئے، چل ماحول وچ، اونکوں کوئی آکھݨ والا کوئی کائنی۔ تے ساݙے قانون پتہ نہیں کوئی کیا، کیڑھے سسٹم تے چلدے پن۔ او ہک نوجوان ہے، اودا بھائی قتل تھئے ساݙے علاقے۔ اوندی پرسوں ڈیتھ تھئی ہے، بڑا سݨ کے افسوس ہے، درخواست جمال خان وچ خاص کر۔ ݙیکھو، او شودا کلہا بھڄ دروک کیتی ہے، غریب دا ٻال ہے، کوئی اوندے سݨوائی نہیں تھئی کتھیں، میں کائنی سݨی۔ بیچارے ایکسیڈنٹ تھئے، چلا ڳئے، اللہ تعالیٰ اوندی مغفرت کرے۔ تے ہوندے واسطے کہیں ہی بندے علاقے دے نہیں میرے خیال ساتھ ݙتا، کوئی وݙیرہ نہیں ساتھ ݙتا اوندا۔ کیوں؟ کیونکہ او غریب ہئی بیچارہ۔ جیڑھا اڳلی پارٹی ہئی، او ذرا سٹرانگ ہئی، ات واسطے او اوکوں در در دے دھکے آ ڳئے، شودا دھکے کھا تے ایٹ لیسٹ چلا ڳئے۔ اگر ایہو واقعہ اسلام آباد دے ݙیکھ گھنو، ہک ٹک ٹاکر قتل تھیندی ہے، گھر دے وچ کوئی بندہ فائر مار کے نکل ڳئے، ودن 24 آورز، 24 گھنٹے دے اندر اوں بندے کوں، قاتل کوں گرفتار کر گھدے نے۔ او بندہ گھر کنے وی نکل ڳیا، کوئی پتہ نہیں کتھاں کیویں ڳیا۔ او بندہ گرفتار تھی ڳیا، کیوں؟ اتھاں ذرا سوشل میڈیا سٹرانگ ہے، اتھاں ذرا باقی میڈیا سٹرانگ ہے، اتھوں دے لوگ ذرا مضبوط ہن۔ انہیں آکھیا اگر اے نہ تھیا تاں ول کوئی رولا تھی سڳدے۔ ساݙا علاقہ جیڑھا بیک ورڈ ایریا ہے، ختم تھیا ہویا علاقہ ہے۔ انہیں کوں پتہ ہے اگر میڈیا اتھاں کائنی تے لوگ وی ستے ہوئے ہن، کجھ نہیں تھیندا۔ ہݨ کتنا مہینے گزر ڳئے نی واقعے کوں، ہک بندے دے گھروں لاش برآمد تھی اور او بندہ آہدے میکوں پتہ کائنی، پتہ نہیں کون قتل کر ڳئے، پتہ نہیں کیا، میں بے گناہ۔ تیݙے گھروں ہک بندے دے گھروں نکلدی پئی ہے۔ پولیس اوندے کنے اتنا انویسٹیگیشن نہیں کرا سڳی اڄ ݙینہوار تک کہ اے ایندا آخر اصل مجرم کون ہے، اگر ہے تے کوئی کتھے ہے؟ کوئی نہ۔ سکون دی زندگی سارے گزریندے پن۔ ہیندے وچ سب توں وݙا جیڑھا کردار ہے نا، او ساݙے علاقے والے لوگاں واسطے ہے۔ کہیں بندے ساتھ نہیں ݙتا، کوئی ونڄ کے پریس کلب وچ، کوئی بندہ، کوئی ݙو چار بساں بھر کریں، کیݙا درخواست جمال خان علاقہ ہے، کوئی ݙو چار بندے وی لڳے ونڄن ہا پریس کلب دے وچ، کوئی اپݨا بیان ریکارڈ کرا ݙیوے نا میڈیا کوں کہ یار اے ہک ظلم ہے، سراسر ظلم ہے اور بے گناہ قتل ہے۔ ایٹ لیسٹ اوندا کوئی نہ کوئی اتنی حل نکلے ہا۔ کوئی نہ، او شودا کلہا لڑ لڑ کے، او وی ہݨ خالق حقیقی کوں جا ملے۔ لیکن میں اے تہاکوں ݙساں، ہݨ جیڑھی عدالت وچ ونڄ کے پیش تھئے، ونڄ کے تھیسی، اتھاں نہ جج وکدے، نہ وکیل وکدے، نہ گواہ جھوٹ ٻولیسن۔ او ہݨ میرٹ تے تھیسی، جو وی فیصلہ تھیسی، میرٹ تے تھیسی، چاہے اتھ تھیوے، چاہے اڳلی دنیا وچ تھیوے۔ اللہ تعالیٰ او نوجوان دی مغفرت فرماوے۔ اور سݨ کے بڑا افسوس ہے، بڑا دلی ݙکھ تھئے یار سارے۔ ساکوں، میکوں اے وی ہوئے کہ سوشل میڈیا تے ہݨ انہیں اوندے مرݨ دے بعد، او نوجوان دے چلے ونڄݨ دے بعد فیس بک بھر ݙتی، سٹیٹس لا ݙتے کہ ظلم تھئے، فلاں تھئے۔ جس ٹائم او زندہ ہوندا، کوئی میرے خیال کوئی خاص کوئی ریسپانس نہیں آیا۔ اوں ویلے شاید سوشل میڈیا تے تھوڑی جی ہمت کر گھندے، کوئی نہ کوئی حل نکل آوے اوں شودے نوجوان واسطے۔ اللہ تعالیٰ اوندی مغفرت فرماوے، والدین کوں صبر جمیل عطا فرماوے۔ لیکن اڄ وی اگر اوندے کوئی بندہ غیرت کرے، شاید ویسے تو ضمیر مردہ ہن، شاید کہیں کوں تھوڑی جی آ ونڄے غیرت، اوندے والدین کوں شاید کوئی انصاف ݙیوا ونڄے تے وݙی ڳالھ ہے۔ لڳدا نہیں بس ہݨ۔ اللہ تعالیٰ اپݨے حفظ و امان رکھے سارے کوں۔ خوش رہو۔